بیا حرام نو دست پادن بندہ پچن در کنم پوز مادر۔ آ، سیٹی چوکی بوتے، مارچی توپان کسار اتاں، بچہ جنگ شدتی بوتگا لوٹیں۔ اولا پیرکا چی کار نہ کتگا، ہاں، سیٹی چوکی بوتے، زانتی تورستینی، پیرکا چی کار نہ کتگا، ہچ بر شلوار نہ کشتگا۔ ہاں، ہچ بر پلیم پور نہ کتگا، شاماتی جتگا، راہی داتگا تی۔ بلے غریب چوکی، غریب بیچارہ ہچ جا عزت نی۔ ہاں، غریب چوک یکو پنچان چیران، ہر جا پنچان چیران غریب چوک۔ مرچی کہ سیٹی بوتین، آئی بوتین، مرچی چک چہ کردگار کتگ ہیت چوکا گڑا۔ غریب، غریب، و ہر جا بیچارہ پنچان چیران شوم چوک۔ غریب ہمارو چہ ماتا ما بوتین بے پیت، ہنچو کہ بوتا گو ہمشہ روسیان زندگی کنگو۔ ہاں نا۔ یہ ہم بے بوتا، یہ لوٹی، یہ ہزارت پلا، یہ ہم بے چتا گو، یہ ہم با کم ہنہ بوتگا۔ ہاں، ہم با شرطر بار کتگا، ہاں، دہک کتی۔ ولی تو یہ شہرستان تو برو، گیلاس ہم بران، چی ہم بران، و چا، یا کہ ہرچی ورے وار، ہرچی ورے وار، پرتقال ہم بران شہرستان، گیلاس ہم بران، زردالو ہم، خاش راہ تو برو، یا لوٹی باغی ہستیں، اصلا وپ کیں۔ ہر کس برو بچنی بوا، ہر کس برو بچنی بوا۔ بلے زار پہ میں سرباز مردم باتن، زار پہ ملک مردم باتن، پہ ہم بھی واسطہ ہوتی آبرو بو۔ ہاں، یہ ہر جا پخش ہیں، کجی گی، کسی پارودی مردم چی مردم نہیں ہیں۔ ہاں، پارودی مردم شعور درک پام ہستیں۔ ہمیں ہیتی گی۔ اشی، یک کاری کتا۔ پدا لکھتا تو ہر کسی واسطے خودش آبرو دارے، اشی نو آبرو نہیں ہے نا، پمی کا نا، ہیتی گے نا۔ ہاں نا، ہیتی گے، بس بزگ غریب ہے نا، غریب چوکی ہے نا۔ ہم سیٹی چوکی بوتے ہیں، اگر سیٹی چوکی ہیتی گے رندی بوتے ہیں، سیٹی چوکی بوتے ہیں، کوئی پیرمرد بچہ چیے کو تگا تے گرا۔ ہنو غریب چوکی بیچارہ، غریب چوک، غریب او ہجا عزت نہیں ہے نا۔ تو لکھے کہ چوشیں پلان ہے، نہ قربانی، یہ برا مکن۔ کار تو لکھے گا کہ چوشیں پلان ہے، گو ہمان ہے، تئی چوک بوتے ہیں، ہاں؟ تئی گوارزات بوتے، تئی برازات بوتے، تئی وتی بوتے باریں۔ ہنچو شلوار کشتی، ہنچو زای بداتی۔ ترا چو زای بداتی، ترا وش بوتگ ہنچو؟ ہاں؟ تو یہ چیزاں لکھے لوٹے تو مار لکھے گا۔ یہ اردی چوکی بوتا، یہ امبکی ہم بے دوستگ، ہم بچتگ وارتگی، آسمان پہ زمین نہ یاد کہ یہ امبا کم نہ بوتگا۔ ہاں نا۔ یہ نو چوکی بوتا، تیپلی بوتا، ہنو تئی چوک بوتے، تئی وتیگی بوتے، باریں ہنچو کتے ترا وش بوتگا، باریں زای داتیں ترا۔ چی تو مار لکھے چوشیں پلان آئی چوی کتا، آئی کتا، ہچ نہ کتا۔ یک امبے چ رپتگ چتگی وارتگی۔ سلام دوستان، ٹائٹ زرنگ سرحال برابرے۔ یک پیام یہتہ شہ سرباز و ہیت و کارگاہ و یک کماش بہ نام عبدالرسول آبادیانیان کہ یک چوک جان تو شلوار در کن پہ یک امبے بمر کو کماشی بیگرتی نجسیں ویل گردیں۔ کوچ پاس کوچے کہ توئے۔ تا ہنچ مرت پہ یک کیلو ہم چوکان جنے پیٹینے و بے احترامی کنے، شلوار در کنے، پد مات زادے، ہے پہ پتی ننگ و پتی کل اصلا ذاتا۔ انشاءاللہ شی یہ جستر بی تو سرباز توکا نشتگے چین گوہ ورے و چین بے احترامی کنے، بہ میں مکران تو اصلا فرہنگ خراب کتا، بے نسل کمینہ کہ توئے۔ انشاءاللہ من تی دوما، انشاءاللہ من تر پاد مگورد و تی نفس پد پوش بیتیں۔ سریان یا گوہ ورے تا کل فضا مجازی چہ کل بلوچان۔ بے غیرت تو گو گوہان ورگا۔ من ہمش سرباز منطقہ ہوں، اسلام ناتوزی ہوں، من پتی دیما دریاں۔ تا چوکان جنے و بے احترامی کنے، مات زادے، تر ہے ننگ و غیرت حیا شعور نی، بے غیرت تو گو گوہان ورگا کماشے مردم ہوتی، تو تی مودان چہ تی مودان نی لگا۔ تو پما جارس پیا ہم چوکان جنے پیٹنے، بے غیرت تو گو بے غیرتیں کارا کتگنتش۔ من منتظر ہوں تی گوہ ورگا، اگر نہ کہ من پیدا کو گڑ ہمودا نصیر آباد بی، ہیت کارگاہ بی انشاءاللہ تعالی۔ دستور دا سرباز ایگا پیرمرد بدبخت کو، پیرمرد رو پہ زندان وتی ند کو پودا ناما گویا کہ کیلو ہم با۔ نی برو چوکل کو 100 میلیون پول بدا۔